عظيم، ما شاء الله ما شاء الله. عندك فارس القرة، أنت نجم لامع يتلألأ في سماء القراءات، ما شاء الله. فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له. वीडियो के नीचे सब्सक्राइब के बटन पर क्लिक करें, बेल के आइकॉन पर क्लिक कीजिए ताकि हर नई वीडियो की नोटिफिकेशन आपको मिल जाए।